أوقاد إذا غادي توالين تيقاد إذا غادي توالين، مرحبا يسون، مرحبا يسكت عند مثلا ذي ثمورت من الجزائر، أرقاس ثمطوط، أقشيش ثاقشيش، مرحبا يسون. النوبة بوساكين النوبة كنتو مثنومين ثوري قغميسن كل لاس لو انا كين تساوي ذكرى قغميسن تمورتنا ونقارد كرا الخبارات سكسن الساكين ياكودي ديال الاستوديو كمثنا سليم ذنتا وكوداران سقردش النوفا بوساكين. أد نبدو أكن تزرام سي ثوري قاميسن، نبدو سي الشروق اليومي. قارد الأخبار أمزواروس سكسيد نبوين، يقارد تخفيف وزن المحفظة وتقليص نسبة الرسوب المدرسي. وقين الأخبار أمزوارون. الأخبار ويسين وقين في الفوتبول، يقارد المباراة صعبة لكنها ليست مصيرية. نروح الخبر نختار ونتسكس ثلاثة الخبارات. مزورو ذيك السن يقارد تسونامي يضرب الرئاسة والجيش. الخبر ويسين يقار شرطي يعتدي على شاب بمسدس كهربائي في باتنا. الخبار ويس ثلاثة يقارد بوادر أزمة دبلوماسية بين الجزائر وباريس. أخبار اليوم نتسان نختار سكس سين الخبارات. مزورون يهدرد في ماس عبد العزيز بوتفليقة، إنك بوتفليقة يجري تغييرات في الرئاسة ووزارة الدفاع. الخبار ويسين يهدر دا في الهلاك يديوثن ذي ثمورت النار، الهلاك الماشية النار الهلاك وبقرين، إنك الحمى القلاعية تتراجع وأسواق الماشية تفتح قريبا، لا خوف على أضحية العيد. غميسنا الرائد نتسان بوذاون سكس ثلاثة الخبارات. تمزور سكسن يهدر داغني فين يقدر ندير رئاسة نغذي المرادية. نند باللي نواب الموالاة يتوقعون عرض الدستور على البرلمان والمعارضة تطالب بالاستفتاء الشعبي. الأخبار ويسين قارد بن صالح الدخول السياسي والاجتماعي الجديد سيكون عاديا وإن بدا غير ذلك. الأخبار ويس ثلاثة يقارد مغادرة أول فوج من الحجاج نحو البقاع المقدسة. أغميسن الفجر نتسا نبود سكس ثلاثة الخبارات. مزور سكسن يقارد الضحية 116 لداء السيليكوز يلفظ أنفاسه بباتنا. الخبار ويسين يهدر في إير الجيري يقارد رافعين شعار في التأني السلامة وفي العجلة الندامة، جزائريون يتنقلون برا وبحرا بسبب فوبيا حوادث الطيران. الخبار وثلاثة يهدر في تنغلاف القراية قارد بن غبريت تتحدى نقابات التربية فعلوا ما تريدون. لي ديبا نتسا نبود سكسين الخبارات. أمزورو ديك يهدر دا في تلمسان عند دنان saisie de plus de 3 tonnes 300 kilos de kif ذي تلمسان. الخبار ويسين يقارد عمار غول refuse tout dénigrement de la compagnie nationale, un audit interne à Air Algérie. L'Expression نتسا إنك نبوت سكسين الخبارات. أمزورو ديك السن يقارد les feux de l'actualité braqués sur Nairobi, Alger et Stuttgart, haro sur le terrorisme. وما الخبار ويسين يدي هدرها في la rentrée scolaire إنك une rentrée pour tourner la page. Liberté نتسي الجهاز نختار سكس ثلاثة الخبارات سي ليبرتي. أمزورو ذيك السن يقارد l'ambassadeur français à Alger convoqué aux affaires étrangères. الخبار ويسين يقارد droit de grève, ce qui va changer. بعد الخبار ويس ثلاثة يهدر دانا في Air Algérie قارد Air Algérie, le gouvernement veut savoir. نحار Le Soir d'Algérie نتسا سين الخبارات نختار سكسة مزورون يقارد il tient son université d'été à Béjaïa. Le FFS s'intéresse aux réseaux sociaux. وما الخبار ويسين سكس يهدرد في ال dialogue intermalien يقارد deuxième round du dialogue intermalien, une phase difficile et longue. أكا أوجاد إذا غادي توالين إن كفا ثغورين الأخبارات وجاد رئيس قرد شاكو ذون كماتنا سليم. نروح كان كماتنا سليم ونبدو أكودس النوبة بوساكي. سليم مرحبا يسك العسلامينك. السلامة كماتنا حميد أسلاما ونوجاد إسوانين سوفلاون ومرحبا يسمنا روحي بوساكي. سليم نفدوس الشروق اليومي دقار تخفيف وزن المحفظة وتقليص نسبة الرسوب المدرسي. كي حامي لو كان نهضر en général يغمس نوكلياس il y a deux grands sujets la rentrée associée la rentrée scolaire قد يلحون ان شاء الله الحد غادي يلحون ان شاء الله هذيك من ورش l'école primaire secondaire ال CEM اي ثاني تمثل كي كشغل تورات تساسية مورتنا مزبوط فليقه la dernière fois مشاكل والسنة قاعدين يوث القوة يسوف بالخدم نعم ساكي سوف هاد القوانين سوف عطاس surtout c'est des conseils militaires يقرفن مثبت في قد كانس les conseils عطاس كزا سي رئاسة ثاني عطاس كزا c'est ال ministère la défense عندنا غلط مثلا كي بصح نفدوس الشروق مكدنا ذاك مثلا parmi les sujets ديالنا نهضر في la rentrée scolaire بولاش مشطح. نعم les trois cycles primaire ال secondaire et CEM et lycée سمحتي وكذا ان شاء الله هذيك من اسلحة داكي normalement la rentrée scolaire et par ارميس الشروق bon هذيك les informations انك زيادة par rapport l'année passée 188 الف بوراش هذيك شمن l'école ان شاء الله l'école en général les trois cycles كدناكا تسمى c'est un grand c'est un العدد قران 1180 زيادة par rapport l'année passée. هناك ثاني pour ce qui est des écoles راني خمن كان les écoles جديدين هناك 249 les primaires يتخمن هذيك ان شاء الله هذيك جديد هذيك من هذا ديك ورشنا ثاني هناك pour ce qui est des CEM des سمي سمحتي des CEM هناك 99 قريب 100 les CEM جديدين يفنان هذا الحوت هذا فتح ان شاء الله la rentrée كي وثاني لا 125 les lycées وكذا en général les chiffres دنا وغميسا كين شروق donc par rapport على 188 كي donc بضا 8 مليون و 600 بورش غادي غادي trois cycles CEM مكدنا les primaire CEM و lycée 8 مليون و اكثر من 8 مليون و 600 بورش donc tu imagines 8 مليون كي لا قاسنا طاس عطاسنا les infrastructures يمكن نحضر في مثلا نقول السنة كده المغاربة تسنات parmi المشاكل اللي وراش كاين مشطاح la place ولاش يمكن دي l'école la classe تطف normalement تاع 35 30 بورج بضنا الماء 50 55 بورج داخل la classe donc وكي علاش par concentrer bien وثاني الشيخ ويزمر هذه الصغار proprement خاطر ما يتشاند وراش c'est difficile de concentrer باش هذه يخدم الشغل اللي يلاقن donc كي تمثل تم زوروت parmi المشاكل اللي قلان ثاني الا نهضر ثاني المغاربية في le poids les cartables وكي c'est un grand problème ما مسكين داراش ال primaire يساع 10 15 كيلو فوزا يعني c'est incroyable وكذا كي راه بالك ولو يعني كل سكوس قرنا نعدا ولكن بصح هنا تورا يعني ان شاء الله هادو ثن باش تسخفنا طاس le poids بوراش كاس السكنة طاس les livres نسنا خفن شتا البرنامج ال programme غادي ينقص donc نقص les pages les livres كي تساونا donc وكاد ال but نسن هناك la programme ال nouveaux livres قد يلحونا كان شاء الله سكوساكي تشيلينا راه مقرات تشيلينا راه وزنيت وثاني لا تمثلت نظن المنحة يا كيس نتسكن وكي وراش يزمرنا راه تسكن في منسن يعني في مولانا نسن تسمى الفقراء شوية هذا donc تعاونت الحكومة شحال نتسكا حامي. نعم شحال نتسك 3000 دينار تسمى 300,000 يسنتسك وقشيش يعني مولانا شو تقارن 3000 دينار قد يكفى même pas باش هذا cartable كذا une chemise يعني كذا طبلي يعني c'est terrible malgré 3000 كي يعني كتصور هذا شو ال dossier قلاقن الا قسيب six documents اس نتفكض باش نتبروفي comme quoi tu mérites les 3000 دينار يعني les familles ساكيت déjà المحنة و la rentrée ثورة tout le monde la bureaucratie كي six documents donc تيمسالي نقول لي إقلان إيك surtout les parents بصح ان شاء الله ثورة دي سال ربي la rentrée دي وفق ربي ان شاء الله راه شي مش c'est leur avenir تسمى l'année primaire surtout صحاب ال lycée تاني في الباك نسون donc ان شاء الله نتمنى يا رب العالمين هذه يسهل الامور وسنا هذه يوفق راه ان شاء الله يكشمل malgré كي درنا المشاكل اللي قلنا يعني القضية كي كلها سكوس تسد من مدياس الفرج من مدياس لهنا وتاكي نتشارجو يا كولي. بارك الله فيك سليم. نغال c'est la rentrée des classes نغال ال football. عندك قال المباراة صعبة لكنها ليست مصيرية. معليش حما نهضر شوية في ال sport باش نخف شوية نكس شوية الخيقه قال السياسي تمورتنا. هناك زار l'Algérie السنة قد ça deux grands matchs، يعني deux matchs importants pour la qualification la Coupe d'Afrique. هناك un match contre l'Éthiopie، un match نظن contre المالي. l'Éthiopie ان شاء الله تلعب نسفتاكي ذي نيروبي، ذي اديس ابيبا، سمحتي، ذي l'Éthiopie. وثاني من بعد داس ارغونا المالي ديال 10 سبتمبر تلعب دي ارغونا دي الجزائر. واش فضا شدنا المالي في تمثال تاكي مالي كاين كانوا مع الجزائر خاطر من la sécurité. لا ولاش la sécurité من غانا جوانات عمر بواكين JSK ولو يعني la CAF يعني elle a refusé la requête la demande كي يعني ولاش السبات باش انا نولينا باش تروح ما تلعب ثمورت النظام. Donc غوركوفا كي l'entraîneur جديد l'équipe nationale كي قال deux grands matchs مالو يعني c'était pas des matchs décisifs، يعني ماشي ولو نخسرنا match nul ça veut pas dire qu'on est éliminé، ça sera un match très très difficile خاطر la plupart تاع les joueurs زاد après la Coupe du Monde يعني وليف نارا، donc y a un très grand manque يعني physiquement، surtout غورنا حتى حنحبسن ال championnat à cause de شو هنا كذا يمكن المتاجين joueurs كين JSK. وثاني les championnats المتركن وغالن les championnats d'Europe، les joueurs يلعبوا ديال l'Europe يعني والسنة كاين وغالن. donc تيمثال نيغو كلي تبريبارين غوركو يمكن تبريباري l'opinion publique pour dire comme quoi الماتش وار ما نخسر، يعني c'est pas la fin du monde. ولو يعني ان شاء الله نتمنى ربحان، يعني c'est une bonne équipe نواشو من la Coupe du Monde. Donc normalement اللي كملنا لوفري يعني ils ont une grande chance، surtout l'Éthiopie مالي c'est pas des équipes يعني زمان سخلان l'Algérie. نعم، بارك الله فيك. نحار سغميس الخبر خبر السليم كيقار تسونامي. الاخبار كي ضاني طاس كاميسين يدي هضر فلاس تسونامي يضرب الرئاسة والجيش. تسونامي يضرب الرئاسة والجيش، surtout يضرب المخ انو المخ حميد تواتي جنرال تواتي. قناص المخ وكذا المستشار لشؤون الدفاع، les affaires de défense الرئاسة la présidence سلوي تمورت. donc لا يصفى أمكدنا parmi les وقدين معروفين محمد تواتي الى سعد بوشعير ثاني. سعد بوشعير كذا c'est le conseiller légal، ال conseiller judiciaire ديال la présidence وكذا عن السفريت. الى ذا الرئيس اسمه احمد امين الحربي وكذا معروف بزاف، c'est un مستشار ثاني، c'est un conseiller ثاني ماس بوتفليقه. Les trois défendent la liste ولو يعني لا 13 les responsables اكزا بوتفليقه، c'est des militaires، c'est des civils. لا une petite remarque ثاني حمي وكذا كي ماشي غير لهني سوف اللي دفع l'information ديال ال Journal officiel، mais en vérité سوف depuis le 15 juillet، le 15 juillet لان خدمنا لها خاطر la loi كي ديفانا كذا ديال ال journal officiel يغالا المال 15 juillet كي ناسي 15 juillet déjà ولا نرى كان كنسون و déjà بود remplacement غورس. donc تمثل تاكي تورا يسوفا même la اسمس ال président de la régionale اسمس الناحية العسكرية الاولى والناحية العسكرية الخامسة وكذا كي c'est des grands secteurs يسوف هاي ثاني المسؤولين مدبرين. الناحية تاعي. donc شو قدرنا كان تمورت ناتورا شو نولي يعني الى mouvement مقران ديال قارو تمورت est-ce que الحاجة يدبرنا est-ce que الحاجة دفير لا تمثالينا كي بالك ان شاء الله هذا هضر مفلاس تمدي تاكي. نعم. هادو كرا لايفات باش تفهم تمثالينا كي نكون journal سنقار كان نتولا شو قلنا دي برا بصح داخل شو قلنا exactement شو طرونا كي وسنا كي c'est des spéculations، c'est des rumeurs. هناك بالك بالخادم لا يخدم الحياة تبريبارين كو كذا كتقارنا وكتواتي. وكذا عندها وال وعندنا هناك فاتش اللي كيدي باش هذا اللي كورونا كان هذا يقون خاطر ما الا كا خاطر توقت والو السنة كي اش دوموندي لارمي دخل مانيس يمكن نعم لاربي. هناك يعني لارمي قبل الوقت ولا باش تشي تنصح وتكونفانك مزبوط في لقاء دي فهم كوم كوا الحالة وش في حاله الحالة الهلاء تمرتنا الى قادر سمكانيس. حمروش ثاني كات الجاي. يهضر، نعم. donc الى موما بالك كان الموما باش هذه صفي الحاله الناس هذه كان غير وكان يقاربنا غورس ولا شي على الشيء ديكسون. يعني اطاس les rumeurs حال ربي زاناش exactement شو قدران خطايا تمورتنا depuis 62، c'est ça، c'est blackout ولا وكدو تمورتو زرا شو قدران قارو تمورت الرئاسه. لا لا لا، c'est des conflits entre les clans الكرا، c'est des intérêts. Et ce qui est sûr، انا حميد انا officiel ماكتي signature هذا comme quoi شو قدرنا كي ماشي مصلحة الشعب وكي جيت من عندي. لا الشعب لا المصالح تمورت يعني. يعني ما لا حاجة الشعب تسمى المصلحه. نعم. نروح اخبار اليوم، اخبار اليوم السليم هذه الدرة في الهلاكني يهلكن الماشية دي ثمورتنا، يعني la fièvre aphteuse. يقار لا خوف على أضحية العيد، يعني أضحية العيد نقل وحش نفلس الغاشي اننا كما الذي يرنو ذي السومه. exactement، ولو يعني ذاك يعني المغاربة تسند نهضر في مسألة تاكي نبوت كرا les vétérinaires، نبوت كرا كسنن الامور يعني مستوى طفن المال والعبد يضطر فلاس يزمر هذه تشاكسوميس، يعني ماشي ولاش الحاجة هذه يوقف فلاس. بصح يمكن درنا عندنا يعني وقدو malgré هضرت فلاس مدن comme quoi هضرت les spécialistes، les docteurs، comme quoi ولاش الخوف. بصح هي toujours الخوف، النية toujours. psychique يعني. ولاش la confiance النيه. زاكم quoi tout est manipulé، tout كلش ال bricolage، donc توكادن c'est pour ça اني la nouvelle ان شاء الله هاني comme quoi la ري اسميس ثولاكي ان شاء الله هنا تورا الفير، ولو يعني ما زالت ما زال des points كي تفانتد، بصح en général تنقص طاس par rapport المزوارو. donc c'est une bonne information تاعي. la preuve هناك ان شاء الله السنة كاع وغانا فتحنا les marchés المال، سوق المال، خاطر نقال غلق في اموا باش هذا منعان للمال هذا يحرك مال كيوني تصور المال نظن. بصح la bonne nouvelle، c'est que ان شاء الله هذا غال ان شاء الله هذا فتح السواق كي est-ce que c'est un bon signe pour dire comme quoi تقثرا يعني الحالات غادر مكانيس زمان ما الضغم المالي اللي هذاك ان شاء الله و les prix غانا امكلان. وكي c'est un point d'interrogation خاطر طاسيك يشكن comme quoi ال prix المال هذه يغال كيف كيف. خاطر يمكن نعطيك خسرن الخسارة تم قراتي قلنا ديك الفلاحين، donc شو كارا قيمنا les prix نزيك ولا نزيك، يعني les prix ماشي n'importe quel مادية. غليظ. غليظ بزاف. donc avec الثواغي تاكي توشن المال انا تاشي قارن comme quoi المال دي انا ال prix نسا دي اكثر من. نعم، ونكوني c'est fort possible parce que ما كنت زرد y a aucun contrôle دي ثمورتنا باش كني هاد كونترولينا maintenir les prix، يعني pour maintenir les prix. وكي بلا المرضى ولا بلا الهلاكه قد déjà ولاش un contrôle في les prix، ترى كي قضاء تروي بالك les prix غالن double، triple par rapport l'an avant. المشكل النحر سغميس الرائد السليم وكي كيقار نواب الموالات يعني يتوقعون عرض الدستور على البرلمان والمعارضة تطالب بالاستفتاء الشعبي. وقف من دوت وقف من دوت كي زاد اخي ماس ويحيى يبدا ينقل يخدم كان المشاورات يحضروا ديك كم 150 اللي كافرون وكذا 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 اسمي يبدا امدانين يقدشن السياسي. يبوثني دي شاوريتن باش هادي يولي راينسن هادي يسمح سي راينسن افت من دوت كي تاجداتي بغانا خمن نعم باش قارن الدستور التوافقي. يعني الدستور المفاهمه، ولو يعني المعارضة surtout قلنا التنسيقيه لو وقلنا نوكي حضرنا 10 juin la réunion سناطاس ديكسن يكنا comme quoi ولاش peut pas exister الدستور ثمن دوت réconciliation سميس ثمن دوت المفاهمه على ثمن الدستور التوافقي ما لو حضرنا ريا كل دي طابله زعما دوات كرا بعد كي كنا خما الدستور التوافقي تاكي تيسنا ثورا هاني فادو اول احقار malgré كي ثورا عندي فادو لكم quoi الدستور قلت ساك mais pas الشعب باش هادي voter فلاس كان البرلمان تغرونا مشاو فلاس ما قبلنا هذا يعدي. يعني هو البرلمان زرا باللي قبل كل ده. bien sûr، البرلمان ماشي البرلمان مثلا الشعب نايق مثلا نوكدو تمورتنا، donc ما لا يعدي كي كذا c'est encore un autre exemple comme quoi وكدو زافواكي الحكام يشلا على كاع كاع. C'est ça, c'est pour ça المعارضة تاعك تقار ما الا قد تكشم تم دوتا الا قد تداوم الا قد تهدف الشعب قبل تم زوروت وكي parmi les دينا النائب ناس جبهة العدالة والتنمية الاخضر بن خلاف. ذا مسلم دينا إن كم كون زمران نساعدم الدستور déjà بومتيد بلا ما شاور ما كل تمورت ومالت بومتيد لا قد شاور تمورت وقدود باش هذه الرئيس اهنا غالا. ولو يعني ترى النواب ديال البرلمان كثر وردنا comme quoi finalement بالك يزمر الدستور كان انه هنا ثغرن ومن بعد اتقبل انه هني كارس. نعم، وكتين اذا شفت تولد هذه يروح سكدود، يعني هذه فوتي فلاس غادي يعدي direct البرلمان وخلاص هانت ثمن. يا ما سميس الاخضر بن خلف تيد افار روتردان خاطر ça fait longtemps ثورا سميس يحيى يكفى المشاورات الناس. يكفى ال rapport الناس يفكا ماس بوتفليقه اشي مي روتردان كي خاطر ترجون la rentrée sociale كي ما الى rentrée sociale تاع الدات ولاش تاع لهنا ولاش المشاكل الزمرنا تخمن تفكني الشعب تخمن الدستور تخمن سميس استفتاء باش تشاور وقدود. بصح ما يليكر شوا شو زعما القرن كان البرلمان اللي كيدي تا وخلاص هذيك من لوفريديس donc تشارجونو كديك فول ام كتعدي la rentrée sociale كي تشارجونو كلي كان تعرف السنوميت لي دروا كروازات تشارجون ان شاء الله كان هادي بالخير. ولو يعني طاتي دي هضرن يظل نهضر فلاس طاسي دينا comme quoi la rentrée قلت لي كل سكواس يعني تلا تلا لهنا خاطر عطاسوك فرحنا راه les chômeurs الجهه، les professeurs الجهه، les gardes communaux الجهه، وقالني les contractuels الجهه، يعني عطاس عطاس les secteurs تمورتنا وقول الحناره يعني عين اكني لاق. Donc عطاس يكتاجون comme quoi il y aura des grèves, il y aura des manifestations comme كل سكواس يعني. سليم، نروح على الخبر ويسين يهضر في بن صالح. Voilà، واقع كهضرنا كيف بن صالح وكي نسكت في المجلس الامه سما نقارن c'est le deuxième membre de قاروت دي سميس كوزافو تمرتنا لكن كوني كي قارن تساني sûr comme quoi دخول la rentrée sociale، la rentrée politique تمرتنا ديال الحنكه اتلي دي لهنا وتلي رشوال خاطر ممكن نخمين يلاق نسمح سي وجدودنا ونفكاس يعني بغا. Donc تمورتنا يعني pas aussi catastrophique ما حكونا مكي كلا ايفاد وكاديك تانا tableau noir تمورت تان ديال ال précipice تمورت كم لك كان تغني تمورت ما كم لك كان guerre civile كم لك كان وقدود كاع. بن صلاح يتولي ثمورت الجنة ولو يعني تخش شوية بصح ماشي باش تسخلع ماك وقدود. قدود ثاني تعيشي ثاني توسع السكنات ثاني تاكي خامن زمران la rentrée scolaire ثاني تكشم ان شاء الله ديال هنا على preuve سلان برك نهضر فلاس. من بعد اضحية العيد كي قار يعني ما شاء الله. هاني هذا شو ال problème يتسرو كي قال la violence قال les stades وكي كي شغل مساكيت les policiers. حكما. ساترونا كل هناك la violence الا les caméras الا la police الا تا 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 وكي كان هو حاجة كاع. اشكال. Tout va bien. Eh ben c'est bien. نروح الحج سليم. إيه الحاج. صلى قار مغادرة أو الفوج من الحجاج نحو البقاع المقدس. حمد هذيك ان شاء الله نروح كل الحج. جميع المؤمنين. وني رحنا راه هذه فيها سيك بدي راح وني روح déjà سيك ان شاء الله غادي نروح encore une fois. ان شاء الله. امين رب العالمين. يعني ولو مرة يوت تيك دونيتيس يعني الحاجة يروح هذه زورها. نعم، مكان رب العالمين. Donc ناك ايضا اللي يروح ال premier groupe الحجاجنا نروح Air Algérie ولو يعني Air Algérie، Air Algérie. روحنا سدوع نيك الدعاء قال السجن وين يروح نيك نبركتو على الغرض على كل حال. Donc هناك هذه سالار بفلاسنا كلي بون راح d'après l'article كيدي يقرا كرز الرائد هناك اش كانوا كيدس وكدو الحجاج l'équipe كي un groupe طفات بون تبانو كيسن بون des conseillers religieux زعما باش نصحن surtout في التطرف الديني كي دينا l'article كي هناك pour ne pas هذا غادي des التطرف الديني. نعم، الفتاوي. الفتاوي كيفاش نخدم هنا. Donc لا ولو يعني المشكل حامين كاين زعرا وين رحنا الحج زران يعني مساكت والله العظيم تسوى مكتوحن الحجاج نعطينا حامي اخقر بلا انا sont abandonnés, ils sont maltraités. هناك سلا déjà l'Algérie مساكين هذا خمنسي باش سي عرفات باش غانا المزدلفة مشوار طويل يعني. نعم. والله حميد وحسن وذي مغارن. Des fois تغيمين normalement دوض قبل الصبح اتسلا. نهني مساكين تاع الظهر مازالوا بوضنا راهم كانني. Pour dire comme quoi ولاش لا مش تداقي تمسخن فلان المستشارين ولو انا والد عن التوكتا ولا حميد نكون نهضر شطان critique اطاس، بصح لا غالب، c'est la vérité. وكذا même وكذا كي تشدو وكذا les équipes قال الحجاج تغير عندي تروح خاطر ال mérite تروح نقاس المعرفه وين السنه كي كيف كي روح تخدم المستشار وتخدم مثلا guide تسد بالك وساعة même pas ال niveau باش تزين des guides تقرا كلي، mais لا والو comme quoi ال piston ثاني باش تسيلا خاطر sur puisque تروح باط يعني c'est l'État qui prend en charge les visites، les frais كينك. Donc تروحون تبروفيتين تمثالين كي même تمثالين كي لا البيستون الى الرشوه الى الغش الى كل شيء. وثاني surtout les agences كي les agences de voyage كي تسوين الحجاج ان شاء الله يوني ساعة سيدنا واحد الحاج ربي العالمين الذي عبد في مانس اخام ولا les hôtels وزمانات داخل الماكله ولاش ال transport، يعني مسكين باش واحد عبد ربي العالمين في مانس المشاكل وكل يتسافر غادي ندمو كل ما يروح غادي اشيمي. Pourtant يخلص des millions، ماشي زعما 100,000، c'est des 30 millions، 40 millions. مسكين بالك l'économie نسكن دوني l'économie العمري سكن هذه في مانس مسكين باش هذا واحد يحجر بلا في مانس المشاكل وكل فاشو خاطر وكذا كي ne font pas leur travail. والمشكله حمي كل ازكوس كيف كيف كل ازكوس الوزير الداخل وزير الشؤون الدينيه كي ازكوس هنا نفد. كل ازكوس هو كل ازكوس نعيا شو l'année prochaine مازال انا قد نهضر مثلا كيف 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 الى شكلنا. الله المستعان. النحر اغميس الفجر، اغميس الفجر نبوت السكس اما كنيد الناس الاخبارات. سليم، اغميس الفجر هندا نهضر دا في Air Algérie، Air Algérie والسناكين يقول هضره في الناس يعني. Déjà نكوني ماش فضا حميد المغاربيه تسنا c'est on était les premiers à dire comme quoi il y a quelque chose qui ne va pas de Air Algérie. سكوسمي تاع les l'avion des Gao سكوسني عندي الموت 118 les catastrophes سنت كيوت في يعني c'est الى الحاجه ونحضر داك نبوت وكان خدمن ديال Air Algérie كسان les relations Air Algérie، ça peut il y a vraiment وليد يقال comme quoi ça peut être un sabotage خاطر c'est pas possible une شركه كي des catastrophes يوت في تايض باش عندنا ذاك عندك un hasard و خاطر لا غالب. ال sabotage كي سليم، est-ce que c'est un sabotage؟ يعني وكذي يبغى اذر Air Algérie faillite باش كني نتا نيثني؟ لا comme quoi لان كرا يدي قارن يعني ما لا تضعف la compagnie قالت لا سوارا طاس ازكات اتملا تستار privé زنزانة تيغيون وقادني ساعنا كان. السوما ندورو. السوما رخيصيت، soit كاكي soit اد فورسين ترى Air Algérie خدم sabotage كي Algérie باش توقد في مكان تيساكني معليش ترى انج سميت تبوت نفتح les privés. Les privés دسنا كي باش نكون تسون. Donc هي toujours la pression كي ولا راني دوك ذا كان تقط هو في تمثال كي بصح قال y a pas de feu sans fumée. Donc y a toujours الفيرا، y a toujours حاجه ما لها تقط ولا كي. Donc y a un truc في الامر كي et c'est pas possible. La dernière fois كان نولي شو قدرنا ندير l'aéroport هو بومدان deux avions يتحوز frôlé قريب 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 غلطت. والمشكله حميه تولد يعني وكذا يحكمنا يعني لو كان عندي دور بالعالمين c'est des faits، ماشي كتي دينا لكم quoi سقارو قريبه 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 غليت، ماشي كتي دينا لكم quoi l'avion ني الليل ها تروح قريب تغلي، ماشي كتي دينا ناقشنا مش طايد يسن c'est l'Afrique يسد يروح نف 9 سوايع فنارا. Pourtant c'est un mineur تفونتي normalement Air Algérie qui est responsable. ماشي côté دينا، c'est une réalité. Mais وكي حكمنا كي وكي les rumeurs وكذا كي فانا saboter واش saboter يا خويا ما لا des faits سي رجلت لي فين ماشي تستحكي موكادي دي قانا في les faits ما درنا الحاجه درنا الحاجه كاينين. ماشي كي دي انا كرياختي ماشي كي دي بوين كي تقرا اشو قدران. Donc شيني مش كت شو قدران شي تو ماشي هذا التكاد اللي كان شوت الهراره. فكيد les faits خلينا وكي سي رجلين المشاكل كي. بصح مثلا الناس عمر غوله كي قالوا on va faire une enquête يعني donc voir est-ce que نكني قد نسكيديف يعني les journalistes نسكيديف لنا الصح الا les problèmes كي ديال Algérie. وكي c'est فاكي un audit زعما هذا قاعد des experts هذا ولين exactement ديال المشكله. افا les retards كاع حامي. لا اله الا الله. Mais on a l'habitude سالي ولا دار les violences كي دي les stades درمي موثي بوسي خدم. ايه تسمى وكذا كي كل زكواز كل fois chaque fois، ماشي كل زكواز، كل مرة تروح تفواياجي سنة 3 سوايع le retard لانت. Est-ce que السب هذيك est-ce que c'est normal، est-ce que c'est pas normal؟ واكي OK، une fois، deux fois تروح، ماشي كل مرة تاخذ 2-3 heures، 2-3 heures de retard aller-retour. C'est الجزائر، c'est كينا، c'est français، toujours toujours toujours. Donc il y a quelque chose qui ne va pas. Est-ce que c'est la négligence من s'en foutent؟ خاطر واش محاسبه ها دواء ديوني زراكم كون كي هادي سولو طاري يسول القهوة ديكم دي لوطيرين هادي ميسي هو ولاش انت حاسب كي ندات لا. Donc وكذا يقول لي اشيمي خاطر نوغال ال bricolage ني، خاطر نوغال l'incompétence ني، خاطر نوغال المعرفة ني شي دم دكليو سنات la famille شميت هادي خمسة ماشي مكانيس. Donc وكيا كلي يعني en général c'est pas le problème l'Air Algérie، c'est problème de tous les secteurs. Même les syndicats Air Algérie، ils ont tiré la sonnette d'alarme السنة كيما كنا في les problèmes ما كي ديال Air Algérie. Exactement. نروح. المشكل، اسمح، المشكل ناسي الرجل المناسب في المكان المناسب. نعم، نكونوا سارة ثقي. نروح les débats سليم، les débats دي هضره في 3 les tonnes و300 كيلو قلنا دي تلمسان من الكيف، الكيف كاع نخدم ما خسر. كل نهار تفضي الجرنان يعني. كل مرة ذاك يا خويا، كل مرة داس هذا قد un article comme quoi soit دي غردايه، soit دي اسمي، soit دي بشار، دي fois soit الجهة الحدود نين. الماروك، لا اله الا الله، chaque fois تطفن يعني دينا الحاجة ما الا طفن يون اني هانشتدنا مكتوبة comme quoi دان 10 20 تسمى زعما تفضل كلي. Donc ما لا chaque fois كل سمانه قال طفن يون طفن يون طفن يون، صافي لكم كتعدين كل سمانه تعدين 20. C'est des quantités colossales يعني. وكذا camion، c'est un camion هي هذه جات المسن جات غزوات، il y avait un barrage دينا de routine يعددوا كاميون ومن بعد يروا لاسن تفانت avec une course-poursuite تفانت وفان داخل 3 tonnes، 3 tonnes point 3 اللي اسمس من الكيف. وكذا كاع حامي شو كينا هناك شغل اللي كيف كذا شحال يخدم قريب 20 مليار. دي وين دي la quantité كي طفل. ايه، دي ال prix ال marché ما بغا زنسن 20 مليار والله كيما زاشي خلا كيما تولى 20 مليار يخدم الكيف كي اسمه غلاي. خلايا. 20 مليار تسمى. C'est pour ça مدة انت خدم السياسة ولا يعني الحاجه الحرام، حاجة المدن هذه طرف بصح وكذا كيك انا شغل تقولنا على ربي تحوس ال gain facile. يدري منه. مو فانا كي 20 مليار كي bien sûr n'importe qui. Il est tenté يعني باش كنا. ما الا شو ضاف الايمان انا يتوكا ربي كيدنا هاتي خدم facile. نعم، هضرنا ذانا في l'audit كيف كي نهضر ثورة interne Air Algérie بونات نعمر غول، donc c'est pas la peine الزناود. نروح L'Expression نتسي كي قار يدي هدر في في ال terrorisme كي قال في l'actualité braqué sur Nairobi، Alger، Stuttgart. والله حميد وسنة كي نهضر اتصل فهم انا كنا شكرا le monde musulman يا خويا، partout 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 الى الموت، partout المسلمين تمتاثن، سواء ما الموت كيفاش مثلا سن تمتاثن كيفاش بويض برانيا تمتاثن كيفاش بوكا كارهن. يعني c'est terrible والله العظيم. تاشي une période عند لا ثروة العبد والسواره تولى les vidéos كانت تولى كيزمني قراء تولى les vidéos كيت دي نيجيريا شو خدم لي يتمثلنا دي les musulmans، شو خدم دي الجهة l'Asie، شو خدم les musulmans دي نيبال، les Birmans، parmi les bouddhistes، شو قدرنا كذا العراق، la Syrie، وذا شو قدرنا كذا نغورنا دي la Libye، la Libye هاني تمسان كرا اتمغان كرا les Libyens دي المالي، c'est des Maliens دي سني سني مشون كرا. يعني c'est terrible، la une catastrophe générale. Est-ce que كي نقارن ال nouvel ordre mondial اللي تبريبارينا كامريكان صهيونيا، est-ce que فرنسا الامور كلي c'est possible؟ بصح نتسوي comme quoi toujours يا فوس ناغ فوس les musulmans ما الا وفنا وفنا العباد دخلنا ادخل الامور قلنا ونزم ندخل c'est برا. Donc وكذا كيس ولو انا نهضر كي بصح نهضر ثاني فوس فوينا قلنا نوني c'est qui donne des raisons، donne des excuses وكذا كي خاطر ما زعما كلون يفكا ولي وكدوديس يفكا الراي. الحقيس. يفكا الحقيس، يفكا اللي وكدود، يفكا زرفاني وكدود ولا شو تسيلال شو ما الا دوك دودا تيحاتي حفسن ما الا يفاند. ما الا لا. ايه، دوك دا كاين صايح في السنة قرانا شو تبغى فهمي. Donc ما الا وكدود يتاشي دي تولي comme quoi une petite minorité des milliardaires توني مليار ني مليار نوير مساكين حقا 3000. المنحه اسمس باش la rentrée. يعني y a une injustice sociale، y a ولاش l'injustice sociale، l'injustice politique حاجه سيرسيت. Donc c'est pour ça الى يتكر شويه un peu partout، donc la responsabilité elle est partagée par tout le monde. سكزافو بوغار وكذا وكدود. Et donc l'article كي sur le terrorisme، c'est l'Union africaine كي يخدم une réunion سميس l'Union africaine، سميس ال Conseil de la paix et de la sécurité de l'Union africaine، نجمعن ذاكي ذي الجزائر، سمحتي، دي الكينيا، دي نيروبي، يروح دينا مسلال، donc pour essayer de partager les expériences نسون باش نهضر لكم quoi la plus grande menace السنه الوقت كي les pays africains. لا، ماشي l'anti، ماشي الامريكان، ماشي démocratique كي، ماشي الفقر، ماشي الميزيريا كي، ماشي la corruption، ماشي الخدعه كي، ماشي الحقره كي تحقرهم الشعب. بصح ال terrorisme، ولو يعني ال terrorisme كي c'est un grand problème et ماشي السلاح يزمر تيغلى فيون، بصح الحق ستل الليل وكدود باش بيضرب بيدواكي. و bien sûr تيلي يعني تيلي l'armée مش كتصور l'armée تقوى وتفقد الحق في الشعب، تواقي les ingrédients باش دوغ la paix يتمور. نعم، بارك الله فيك. نروح Liberté سليم، Liberté دي قار le nouveau projet de code du travail prévoit des restrictions يخرج droit de grève، ce qui va changer. اش كان ندير droit؟ لك يا حميد، انا والسنه كيزم هذه لي un grand bras de fer كيقال ندير choix entre وكذا كي قدشن يزرفان وخدامان les syndicats يقول وزافو، خاطر هذا c'est un projet de loi فانا خمن مازال encore وتقبلنا البرلمان وتقبلها الحكومه، بصح c'est une loi دي قارن comme quoi لا il va gérer، il va دي خم des lois comment faire une grève، خاطر زيك زعما قال لكم la grève l'anarchie، وين بعد خدم la grève غادي يخدم، وين غادي يخدم شي هوان. ولو يعني c'est vrai تنطلطس les grèves les écoles شفا نكون l'université نكون chaque كل اسكوس الا قد صرات dans moins 2-3 mois la grève، بلا ما نهضر في les secteurs نظن كلي. Donc نكونوا نسال حقيسة على كل حال، وكي قال نكون خاطر نسال زرف نسال يزرفنا ونسال حقوقنا، donc الا قال نسال ال choix نظن. بصح وكي هن يعني بوند la loi كي parmi الاشياء اللي في comme quoi ما لا يوني فالي يخدم la grève، une compagnie نا شركه تخدم la grève يخدم السن الا قد خمن service minimum، الا قبل ال service minimum قلت c'est une grève تغال illégale. Donc ال service minimum كي جد يفكد شو les secteurs، ماشي tous les secteurs bien sûr. الصحه par exemple. الصحه ودي سيزيك ميتوريا ند ما شو حامي l'enseignement يبغي l'enseignement انك الا قاد les minimum سميس ال service minimum ماشي ما خاطر كي قال les élèves préparent les examens زعما ضانا تحفظ pendant l'otage. Donc وكذا زعما ديك الشوالو السنه كي عطاسي syndicaux كوزن داجي وقبلنا لا la rentrée كي. وثاني شو كينا il faut être une réquisition، un ordre de réquisition، تسمى ما الا كنا تخدم la grève ومن بعد les autorités ils ont décidé comme quoi نحوجك من قد مع الخدمه، قال c'est un ordre de réquisition، c'est la loi الى قد الخدمه. اه oui، تسمى ذاك حب يقول tu n'as pas le droit de faire la grève. Indirectement, mais bon, il n'est que comme quoi c'est dans des cas franchement grave حاجه. Les lois قلت لهم زرارة شو dans des moments graves. Par exemple زعما كاين يون policier غادي يخدم la grève نا pompier يخدم la grève ومن بعد تكرتمس، on doit réquisition لا تروح تخدم 60 سنه. وكي c'est un exemple، بصح تلقى تورا تطبق pour n'importe qui تخدم la grève، خاطر زعما كي لاميني كاين نعاود حوايج التوصيل، c'est des exemples هكا كل حال. هناك انا شو donc ال minimum، service minimum قال قضيه الى قضيه l'ordre réquisition كي الى قد قبلهم. وثاني الى c'est interdit تورا à t'empêcher واذا خدمن. ها هو كذا مشكله حمي، خاطر en général les usines ما يخدم يخدم la grève، اشو خدم des piquets كي جيزات porte ولا شنو يكشمان. هذا ال directeur معايا كي كان فتح خدمه ما تمنع قال لك illégal، زعما légalement زعما كي tu peux être licencié وزعما تفضل الحقيقه، خاطر légalement يصير droit كي licencier، les lois نتاع هذاك. Donc service minimum، ordre de réquisition et interdiction de. D'arrêter le travail, t'empêcher ويضا تخدم. Donc وكذا امور يعني زمان هذا حبسونا تخدم la grève هذيك كاع la grève تاع مورتنا. نعم، نروح Le Soir d'Algérie السليم. Le Soir d'Algérie يهضر في ال dialogue intermalien، يقار une phase difficile donc. Ça fait وكي قانس ال deuxième tour، deuxième round، les négociations entre كذا تمشونا كذا ديال مالي هناك زاد شكنا ديال مالي والسنغي. Ça fait شهور كي قاعدين مع تشمت فرنسا مانيس مع تسيا تورا calme شويه القرا اللي يحرش نيك تمشونا كذا مالي سيان تورا سيان مستعمله دفن ثفرت يعني في المشاكل اللي. نعم، ديال الماليه. الجزائر تصدق كستكلف مانيس تيلي جراسن تسيات يعني جماعه جراسن، خاطر الجزائر كتقارن الاخت الكبيره ديال la région تساتي تمقرانت ساكنه سمزو و donc نتسات s'occupe de ces trucs كي تمور من برا زعما شو تخدم تمورتنا. Mais bon، تمور النظام هذا ديال مالي اسمس la Libye، الله يبارك شمي مانيس انت توك المسار هاني كتنفرو المالي هنا كتنفرو الجزائر هنا كان بعد prochaine fois. Donc شو كاينه ال premier round هنا كيما جماعه déjà مش في هذا juillet قاعد 17 au 24 juillet. خمن سامن خمن ان اسم قارن une feuille de route زعما comment شو les étapes خمن باش ما بونن. المرغوب نسن يعني. على هنا نسن. Donc parmi la feuille de route تاعي ال deuxième round تاعي يظل اللي كفدا الا dans la feuille de route باش تقيم لنا سينا مسامنا دفن les points de مسامنا لا سي وقد الشخص الحقيس. Donc المهم نكونوا نسال مطالب نسم نكون نسال شوك فغا et c'est difficile باش يون ان يجمع باش هذا سينا سفهانا في الحل l'Algérie تسناكي سيا. Donc ال deuxième tour a commencé، ان شاء الله ذي ثمثنا كل حال مالي la Libye يعني ما الى الجزائر زعما تخمن حاجه والو يعني ان شاء الله ماذا بينا نكون ان شاء الله تسفروا وتكراش partout، نادي la Libye، نادي تونس، نادي الجزائر وما الى الجزائر تاو الحكومه لازم تخمن حاجه مرحبا سيس ولو يعني ان شاء الله ما تخمن حاجه ماذا بينا تخمن حاجه تمرتنا هادشي. بارك الله فيك سليم. غدي قيمة تصل الوقت لو كان هذا هضر في le FFS كي قال s'intéresse aux réseaux sociaux، le FFS s'intéresse aux réseaux sociaux. Le FFS السنه كي اخي عطاشي كيف نخدم les universités d'été نسن دي les vacances كي خدمنا les universités d'été، c'est chaque كافالا دي جمع les militants ناس دي جمع la base ناس دي جمع وكانك يمدبر ناس القيمه خمم des rapports نكونوا ندي خمم تي rapport متي conférence دي سفام في les sujets سي هو. Donc لا فريدا كي يشد الدور سميس le FFS يخدم يقفذان l'université d'été سكوساكي ساعة 3 jours دي فكايت. المشكل كان ماشي حاجه مشكل، mais sauf que ال bizarre c'est que le FFS زاد مش تخدم l'université d'été اتكلفض لي فادا دي هضرون، c'est des sujets différents. Et bon تلاقى كاع ولاش كاع تساسي داخل ولاش زعما في كافرون في la réconciliation كي بعد يخدم شو التنسيقيه نعود يهضر في تاكي يهضر في الفيسبوك شو يخدم الفيسبوك par rapport شو زعما t'utilises الفيسبوك دي تساسيت باش تباسي ال message هناك en tant que parti، تويتر، la nouvelle technologie كي تسمى le FFS تفاش طاح في ال sujet d'actualité التنسيقيه والمشاورات والدستور يقلفيت دي امور كي عندنا la technologie، التويتر، الفيسبوك، شو comment améliorer le parti، comment passer le message وكدو الى هذا النظام à travers nouvelle technologie كي. نعم، بارك الله فيك السليم. دوالا غرون او اذا غادي توالين اكا فنوفنا بوساكين ثوري قرميسن تيملي تيذون ازكى ما يبغى ربي، ولكن قبل ما تروحوا قيمتي تولي les caricatures. سواكاكي او قادي ذا تولين في قادي ذا تولين ان بوضع ثقرا ننوفا هذا وندينيغ كان جاه كون دي لهنا ثمليليتي ذون ازكى ما يبغى ربي.